جيم لنڊو، جيم يي لنڊي، ڪاف الف ڪا، جي ڪا اهڙي شيء آهي جيڪا انسان کي الف زير اي، نون زير ن، سين لنڊو، الف سڌو، نون زبر ن، انسان کي کٽ لنڊي، ٿورڙو هيٺ ڪري يي يڪو گول ڪري، انسان کي هر هي هاٿي لنڊي، ري ريل هر. سنڌيء ۾ ست ڪڍي ري ريل ملايوس واء واڍو ٺهي ويندو بابا. سنڌيء ۾ ست ڪڍي ڪاف قلم ٺاهي تي تارو سڌو هر وقت هر وقت ڪاف ڪتو هڪڙي ليڪ ٻي ليڪ مٿان ٺاهي ڪاف جي ليڪ ڏئي ۽ اڳ ملائي. ميم دو ميم زير م هر وقت ڪم ۾ الف زبر ا سڌي ليڪ ڏئي مٿان ونگڙو ڏيوس هيٺ ڪري گول ڏيوس اچي چيچنڊ چئي ذري چي اچي سين لنڊو گهي گهوڙو لنڊو هيٺ ڪري ٿورو پوئتي ڪري گول يي يڪو اچي سگهي ٿي اچي سگهي ٿي. فل اسٽاپ يا پورو دم. فل اسٽاپ يا پورو دم انهن ڳالهين تي. الف پيشو او، نون لنڊو، هي هاٿي لنڊي، نون گول انهن ڳالهين. ٿورڙي جڳهه هيٺ ٿا هلون. ڳي ڳئون لنڊي، ڳي الف ڳا. الف ملائي ڳي سان الف ملائي لام لنڊو، هي زير هي، يي پيشو يو، نون زير ني، ڳالهين ني، تئيا تي تي لنڊي، هيٺ ڪري ٿورو يي يڪو گول، انهن ڳالهين تي سڌي ليڪ ڏئي مٿان عين ٺاهيوس، ميم لنڊو، لام لڪڻ گول هيٺ عمل، انهن ڳالهين تي عمل ڪري، ڪاف ڪتو، ڪاف زبر ڪ، ري ريل، سنڌيء ۾ ست، هيٺ گول ڪري يا ڪري ٿي وئي بابا، عمل ڪري. اسان، الف زبر ا، سين لنڊو، سين الف نون سان، اسان، ميم پيشو م، لام لنڊو، ڪاف ڪتو ملڪ ۽. سڌي ليڪ عين ٺاهي ٻه اڀيون زيرون معنيٰ عين دو زير اين يا الف ننڍڙو الف ٻه زيريون هيٺان ۽ قوم. سنڌيء ۾ ست، ڪاف، واء، زبر، ڪئو، ميم، ابتا ست لکي مٿان سنڌيء وارا ڇڏيوس ته ميم ٺهي ويو. قوم. سڌي ليڪ هيٺ ڪري پوئتي هي يڪو ٺاهيوس. جيم جتيء جي مٿان وڳڙو ڏيئي قوم جي. خدمت ڪري سگهون ٿا. کي خچر سڌي زبر مٿان وڳڙو ڏئي ٽڪو پاسيرو الف ڏئي اڌ مان هيٺ ڪري دال در ٺاهيو ميم زبر ميم لنڊو تي تارو خدمت ڪاف زبر ڪ ري ريل ڪري سين لنڊو گي گهوڙو لنڊو وا واڍو نون گول ٿي ٿيلهو لنڊو الف سڌو ملايوس ڪري سگهون ٿا. هاڻي اکرن جي سمجهه ۾ اچي وئي ته معنيٰ. اکر ائين لکنداسين بابا، هڪ هڪ اکر کي جڏهن اسان آرام سان سمجهي ته ان کي ڪهڙي ڊزائين ۾ ڪهڙي سمپل ۾ لکڻو آ ته پوء انشاء الله تعالي توهان جا اکر جلدي تمام بهتر ٿيندا ۽ اکر ماڻهوء جو ائين سمجهو ته آئينو آ. بڪ ۾ اکر جيڪڏهن توهان جا زبردست ۽ سهڻا هوندا ته توهان جو ڪم ڏسڻ واري کي پسند ايندو. ٺيڪ آهي؟ اوڪي.